Assalamu alaikum, Azul Fellaoun Matahalid, bonjour les amis, bonjour aux abonnés, bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. Saha sahorkom pour tout à l'heure. J'ai ندير حبابي la vidéo هذه اليوم كما يقول لكم نعاودوا نوليو revenons à nos moutons parce que جبناها مول المخنزيه هذوما et puis en fin de compte كما يقول لكم diaspora والجماعه هذو qui sont tellement médiocres et peureux. La preuve, une petite manœuvre militaire à la frontière, ils deviennent complètement hystériques et fous. Diaspora, كما يقول لكم عييت نقري فيهم المخزنيه en général. فهمتوا باللي هذاك البخي اللي تشوفوا منا وهذاك لو سيت اول برايس وهذوك الاشياء هذوك ما حبشت الناس تفهم malgré que tous les données ont été يعني prouvées, c'est vérifiable. عطيت لهم même le site اللي يهضر على لا بريم دو كاليتي ومن الناس هذو ما حبش تحشم. دونك جانفيت مي زابوني الله يجازيكم فيت اون بوز خطيونا منهم باسكو كيما يقول لكم هما لور بوت سي دو جوي سور نوتر مورال. لور بوت سي دو نو بيسي لو مورال داكور سورتو في لا بيريود هاديه ابكم لا استراتيجي تاع المخزن كي تتزاكا عنده الانتيريور يديزينيو دو دوا ان انمي لانمي كلاسيك تاعو اللي هي الجزائر ولا هي الشعب الجزائري وسكي سباس اون الجيري pour camoufler un petit peu ce qui se passe sur son sol et son territoire. D'accord, donc nous occupons-nous de nos moutons ou nous fait une autre période. Donc le sujet talium, vous avez remarqué, il n'y a pas si longtemps que ça, à la chaîne. Je le fais en fonction des périodes. D'accord, je le fais en fonction des périodes et en fonction des circonstances. Bledi 2020, je l'ai choisi l'année dernière. Les abonnés, je vous demande, la hijazi, comme les anciens abonnés, de confirmer. Où je crois comme l'âme les fêtes. Où je crois comme je fais. Yibda 2020. Yibda 2020, يطيح علينا مشكل معاه. يطيح علينا un problème معاه. Il y avait d'autres problèmes en perspective. جهاد الكورونا, il a dépassé les problèmes. Donc les problèmes, ils vont nous les reporter. مازال مشاكل في 2020. D'accord, حبيبنا. سميت la chaîne actuellement سميتها Algeria Made, c'est-à-dire l'Algérie fait, الجزائر تصنع تعمل تدير. d'accord حبابنا عندها signification, ce n'est pas anodin. d'accord, le nom de la chaîne اللي بدلته ce n'est pas anodin. donc حبابنا comment vous dire كاين ناس راهم يسقسوا فيا récemment comme j'ai réattaqué un petit peu l'industrie ou le pétrole ou la pétrochimie en général ou la chimie à travers mes vidéos. ok الناس قالوا لي surtout الناس اللي ما يعرفونيش جدد على بالكم ils me reposent encore des questions. انا j'ai tout dit normalement dans les bases la playlist hydrocarbures. je vous invite à revenir sur les anciennes vidéos. vous allez trouver normalement votre bonheur. d'accord, donc ما طلقت sujet تاع الغاز, ما طلقت sujet تاع pétrole, ما طلقت sujet تاع pétrochimie en général. يعني dans les bases تاع هذا الموضوع هذايا هضرت على هذيك لا غراتويتي اللي كان يهضر عليها رشيد نكاز l'Algérie donne son gaz gratuit واشياء من هذا القبيل. d'accord, donc هاد les sujets je les ai abordés. le gaz ou le pétrole en général كيفاش يتباع, كيفاش يمشي, كيفاش منها. je pense que on a peut-être fait le tour. درك هاتيك ندخلوا في مرحله جديده. انا واش كنت نقول لكم يعني الانسان لازم يبدا بلا كرونولوجي. داكور, ويبدا حاشاكم بالشميعات. يبدا بالشميعات. كي يكون انسان عنده مشكل وما حبش يفهم اون فاس ولا تسيي تهضر وتقلل الناس ما تفهمش مازالهم يهضروا لي على واحد لي سوجي كيما يقول لكم كي نو سون با دو تو داكtualité. كي نو سون با دو تو داكtualité حبابنا. على بالكم جو سورفول لي شين تاع لي يوتيوبر الجيريان من بينهم ناس نعزهم حبابي من بينهم اللي بيني وبينهم سي با كيما يقول لكم سي با لو غون امور. داكور, مازالهم يهضروا على السياسه. تبعوني مليحه, مازالهم يهضروا على السياسه المسيسه, سي لا بوليتيك بوليتيسيان داخل السياسه والاحزاب وهذاك ومنا خائن وهذاك الصبع الزرق وهذاك حركي وهذاك كيمقومي وهذاك واسمو زواف وهذاك منا وزيطوط وامير دي زاد وهذاك هضر منا غوبورتاج والاخر يخدم على المخزن. يعني كومون فو دير سيتادير سي دو كيفاش نفهمكم. سيتادير ولات هاد السياسه هادي ولات دوغم.
ou les dogmes, surtout les 2 dernières années, Melli Bouteflika avait décidé, mais chez où il avait décidé de faire, de passer un second mandat, d'accord, Habizid mandat 5e, où le Jama'a, les راهم actuellement في الحكم كانوا مساندينو ماشي انايا كيما يقول لكم الجيريا ميد اللي راني نقول فيها عاودوا له لي فيديو طابوا لي فيديو تاع جونفيي طابوا لي فيديو تاع ديسمبر الناس اللي راكم تعبدوا فيهم طابوا واش كانوا يهضروا قال لك رانا مع العهده الخامسه كاع كانوا يهضروها داكوغ دونك هما ايزون كومي دي زيرور انا بالك جي كومي دي زيرور وناس اخرين ايزون كومي دي زيرور دونك هما سمحتوا لهم راهم في الحكم وانا كجزائري سرت رايي جي دوني مون افي j'étais pas d'accord dès le début انا pour العهده الخامسه je n'étais pas d'accord dès le début j'ai pas changé de veste وما زلت ما رانيش داكور ليومنا هذا وما زلت جو soutiens tous mes principes انا ما سمحتوليش لا نتايا باسكو تو لا دي ولا نسيتو انت واش كان يهضر تبون اقسم بالله غير البروغرام تاع لو بريزيدون جو في رياليزي نسيتو واش كان يهضر قايد صالح لو ديسكور تاعو تاع جونفيي نهار اللي قال لكم العهده الخامسه ولازم الشعب يروح الانتخابات يعني نتوما فو باردوني كيما يقول لكم على كارت تسمح على كارت الانسان هذاك خلينا نسمح له هذا ما نسمحلوش باسكو هذاك كاسكيطا وهذاك منا وهذاك نو هذا سي ان سامبل سيتويان بلادي 2020 وما نسمحولوش غلطها افي اون تو بار اونتري الناس هضرت في الفيديوهات قال لك نساهدوا العهده الخامسه داكور وهي السبه سيتي لا غوت كي في ديبوردي لو فاز ولحقت بلادنا واش رانا فيه اليومنا هذا ماشي انا ولا فلان ولا فلتان العهده الخامسه والناس اللي كتمسد العهده الخامسه دونك اريتي لا بوليتيك بوليتيسيان لور اي غراف يا جماعه هذا الفيديو elle va avoir 3-4 suites je سمحوا لي je vais vous demander de suivre la chronologie je vais faire des petites vidéos تاع 10 minutes دونك اليوم نديرو ان بريك نديرو نقطه ونحبسوا نديرو ان بريك باسكو الناس المتطلعين لي جون كي سون très très bien renseigné les gens اللي يخدموا في الدومين ما تهضروليش تقولوا لي وي اي نو الناس اللي تخدم في الدومين داكوغ نتوما دائما كي ما تلقاوش لا ريبونس وتلقاو روحكم بوغيتو جو بار با دو مي زابوني يعني لي جون هذوك اللي كيما يقول لكم لي بارازيت كي يلقى روحو حبس وبوغا وما لقاش ريبونس صحيحه يقابلني بها يقول لي انت راك تتقعر انت حاسس بروحك تي تبخون بور جو سي كي واحد يقول لك توي كي وري وجهك يدخلوا لك في واحد العمقات واش راني نهضر لكم انايا سي دو فاكتويل حاجه من الموسى ماشي علم الخيال جو بار با لا ساينس فيكسيون مانيش نهضر لكم الصباع ومنا والسياسه وهذاك الحزب ومنا اكس تاع افلا ندخلوا الحب جوني غيان افوتر انا سكي مامبورت en finalité et à la fin c'est le bien تاع الجزائر يا دين الله خموا بعقولكم على بالكم اسكو فو روندي كونت بلي ما نقدروش نتفاهموا كاع وما تقدروش تكونوا معايا داكور في كاع سو ني با بوسيبل ايماجينيفو في اكبر مملكه في العالم لا رين دونجلتير في بلادها رزقها بلادها عندها الكندا تابعه ليها عندها الاسترالي تابعه ليها نوفيل زيلاند تابعه ليها لي زيل مالوين عندها 14 بلاد تابعه ليها رزقها لا رين دونجلتير لونجلتير تو لو ابارتيان tu achètes un stylo il y a une partie تروح للغين وعندها في بلادها احزاب يطلبوا بسقوط الملكيه ايماجينيفو الناس ولا حقت ومخليتهم يهضروا كوز توجور بارل هضر اسرد حقك فيدي قلبك tu ne peux pas être d'accord ما نقدرش نكون اوبليجي داكور انايا مع لا بوليتيك تاع البون ولا نقدر نكون ماشي داكور اوبليغاتوارمون كل واحد كيفاش خلقوا الله يا جماعه خافوا ربي هذا هو البروبليم تاعكم ما نقدروش نهضروا معاكم كاين فئه من الجزائريين مالوغوزمون لحقوا لواحد كيما يقول لكم اون كلوتور نيورونال داخل في راسهم ما يقدرش ما اسمع قال فوالا انا وطني الى ديسيدي اونيلاتيرالمون بلي سا فيزيون و سا فاسون ديتر سي سا لو ناسيوناليزم نتوما الاخرين كاع ماشي ناصو كاع خداعين نتوما كاع خونه وكاع عملاء وكاع وزات كاع عندكم كاع لي ديفو دو موند وانايا ناسيوناليست و جانكارن لو ناسيوناليزم بالك راك غلط tu te remets vous remettez pas en question راني نهضر لي يوتيوبر الجيريان كاع اون جينيرال ils vont se reconnaître ولا نهضر لهذوك الجماعه لي سويفور تاعهم بالك راكم غالطين mettez-vous en question انا دي فوا جو في دي بريك نحبس نقرا اراء واحد اخرين ونخمم
je fais des pauses 2-3 jours. نخمم في عقلي ونقول بالك يا فلان راك غلط. بالك راك tu fais erreur. بالك هاد الناس عندهم الحق. Remettez-vous en question. Remettez-vous en question. D'accord. الناس اللي راكم واقفين معاهم ماهمش انبياء ورسل وانتم ماكمش انبياء ورسل وماكمش des apôtres. D'accord, vous êtes monsieur lambda, inexistant. Salam alaikum, je vous laisse regarder la suite de la vidéo.